شوفوا الشعب الجزائري هذا وليد العيداني بغى يقتلني. شوفوا اش قال لي، شافوا وليد العيداني بغى يقتلني، شافوا وليد العيداني شوفوا اش دار فيا في نيسيق سغسال بغى يقتلني. شوفوا شافوا بغى يقتلني، شافوا بغى يقتلني، شافوا يا الشعب الجزائري، شافوا السراقين بغى يقتلوني. شافوا الى فولي بتري سيت ان اساسان، سيت ان اساسان، سيت ان اساسان. شوفوا بعينكم، شافوا شافوا السراقين بغى يحكموا في البيت الى فولي بتري سيت ان كريمينال، سيت ان كريمينال، سيت ان كريمينال. شوفوا اللي راهم يحكموا في البلاد بغا يقتلوني. شوفوا يا الشعب الجزائري، شوفوا يا الشعب الجزائري في الصوت الكريمينال اللي راهم يحكموا في البلاد هادو قتالين. شوفوا هادو قتالين، قتالين، فيقوا براحكم. شوفوا بعينكم، شوفوا شهدان مسيو، سيت ان كريمينال، سيت ان كريمينال. شوفوا اش داروا، لا شو نحكي فيها مسيو، جايك تخوفوا مسيو. إلا فولي بوتيوي، إلا فولي بوتيوي. مسيو مسيو، رياضي سكيلا فيه. مسيو، جورغاني دي مانيفيستاسيون. لو سامدي 7. لا دون لي مسيو، ديفون، ديفون لي مام. Devant les mêmes. Non, je ne déclare pas. C'est un criminel, je vais porter plainte. Oui, bah évidemment, vous avez déposé plainte, ça n'est pas de souci. Je vais vous mettre comme chef d'intérêt. On va s'occuper de vous. Madame, j'ai failli me faire tuer par un criminel. Mais pourquoi? Pourquoi? Regardez. Pourquoi? Parce que son père est un voleur. C'est un voleur, son père. C'est l'ancien chef du parti algérien. Monsieur, arrêtez de filmer. Monsieur, je ne filme pas. Non, mais monsieur, éteignez-vous. Attendez, il est sous le choc. Monsieur, vous avez assez de... C'est bon.